یو بزرگو بیا دوی تبا اللہ تعالی جل جلالو امنولو دا طرفنا روزانہ یو انار ایو گلاس اوبه ملاو کے دلے یو زنگل کی عبادت شروع کرے ہو او پدی عبادت کے بشپے اورز منہمی کو اللہ تبارک و تعالیٰ دو تا سے اسباب محیا کرے ہو چھے یو انار مکمل خوراک بطور باندھا یو گلاس اوبه ورطا ملاو کے دلے نو یو رضی شیطان ورطوائی ٹول عمر دے ضائع کرو وان عمر لگیائے ٹول عمر دے تیر کرو اللہ اللہ وائے او اللہ تعالیٰ جل جلالو امن والو طرفنا چیرے ہم جواب ندر ترازی وچے اللہ تعالیٰ جل جلالو طرفنا جواب ندر ترازی ناستی ہے زا لاش چیرے پاسا او چیرتا خپل مزدوریو کا دنیا اگٹا زانتا اس دا سوچ خور آگئے خو اللہ تعالی جل جلالو امنولو خپل نیک بندگان حقا دا شیطان دوکو تا نپری دی اللہ پاک مدد دوی سر شامل حالو حقا بزرگ باندے آواز کی گی ایدہ اللہ بندہ چھے یوزل تاس اللہ اویلا او اگر پس اللہ تعالی جل جلالو امن والو تاتا دے اللہ ویلو توفیق در کو نو دا دوبارہ دا اللہ ویلو توفیق در کول تو دیکھ اللہ پاک دا طرفنا رنبنی اللہ ویلو قبولیت والجواب نو دے ما عزیزانو دا اولانین ناستینا پس چی تاسو الحمدللہ اویلا نو امید دے چی دا مخینای ناستای مو قبول لے ذکر اللہ پاک الحمدللہ ویلو توفیق در کو اللہ تبارک و تعالی دے دا نور ناستای ہم منگ تاسو خپل دربار کے قبول و منظور ہو کر دیں